أشوف قري الله كل كأن اللي بلا كوزنا لما أنت مالتي لا حراس مريم لنا علي كسي وعلي مسلي لنا علي كسي خور رأيو خمتر يولهم أكاري كريو مالتي سلامات كوراننا كوران تخاتات سيلتي شان علي بيت سب كميل لهم لي كم تاني سلام نتبال الله سلامكم بزحتنا ترفرف يلي بيت سوليكم كعليك الناس سبسكرايب مقار بيت سوكم متوعكم أي فليني كرات حواتي لدمت أي قديمة بتعمي كرتا بتعمي حمون سلالو يا وسال حزني بتعمي تعويسني هنا لما أنت في ليل ولا مدى حزلكم مسألة الخو قد ما كن كاوس كل ميتاتين كده نمرت مالتي صلاة رديت أمس كلنا هذا كريستيان هون كون قدامي سنة تسلل خنا التوارخ التقدسة قدامي سنة تيجور لنا برك قدامي سنة تيجور لنا قورات حواتي لما أنت نقع زمان جدي علنا صبوا مدى حزلكم مسألة الخو أنا حدكم مساي هون بديش عم ترشد خاطات سولي لايك الناس سبسكرايب لجوركم كعليك الناس سبسكرايب جورو أتواوعني نتوعك ما يفليني كم تتريوه لهم مالتيو يا قعزة لنا أنا ونخوض بوتا لنا جن حيزنا ينخد لا صراحة أنا مالتي لا يكم لخواني ستأرات إركم كسكورو بعلت ملء تسوية مغنياتو يا قلت أينا ما تور يقوم مسألة قنكم ما رأينا كسح هذا ليه كسح أي قالكينا يا قعدت لا قعدت كي قعدت مريم مالتيو ياو دحراسينا حنكيد دحراس قاعد حسكاس للخيد ويكا حرج مالتي حرج لقعد لخوني حسكال خدنا ممسسي لحراس قاعد لقعد كي هم تتريور لكم مالتي ليلي هاي خون نجار يلي لمالتي بنكو تسيا ياو قرص أنا خقرصاني إني لا بنكو ما نمسك كي قدمني مالتي بزي كتام خا مالتي ياو تمالي قلت إيش للنور كأنه بدقامي خا لكلهم تخاتاتلتهم فوتوتهم بيتسهم ولدهم نخلو مالتي انكو عدسوا لكم كلنا نتصبيا مع التسلال نورت كل جزء مسانا سلال خونسي للي مأذيات كلاكل مأذيات والدينا كلنا نتصبنا سلال نورنا انكو عدسوا لكم للي كا انكو عميتاتين قدس ننقل مريم قلت كي بشلم توسخت البال يا رسعي كي مرة مالتيو أفتدت جزء للجوركو بتاعتها كم البال أي فلتقل مريم بشلم توسخي مريم بتاع خموتاتي مثلا تيزي تجاجي مالتي عليك صحايقة ورد حبي مالتي انقع دس لك قنو حبنا سو صريحو كعبي سو طبق كينو كتر تدلي سو تصريحو كل وقت تدلي قنو عخنا يا اتمالي تناجرين يري قدم من نجار مالتيو بقى سوسي كل وقت سو صريح كل وقت سو صريحو كعبي يا عويتبون نمجمرا جزء كون شيء جميل كاوجب صريح خاي عبو مهان لرأينا برتعات تأكرت تحوتنا يمنا انكو عسل السرقسكم كونكم حرسسنا سؤالي يبال تا سؤاليس قنوع تخوينو تنكولن يدحر لخونا تا سويتي أي تحممي يبالنا كم أقبال سميعي يعني تتقاقيقن يكرتايا وقبال قن سميع لخونا سؤالنا هاس حرسكونا سويتي يو حرسكونا يسوأيو سؤالي دحر قنوع خوينو تنكولن يدحر لخونا تا سويتي أي تحممي يبال كون بتعم تحمي ما قلا كل فخاف فتح من يبال يسمعنا أوزتي حساب لكم الساعة قابل حسلا لي فولطة حساب كويد اللي مغنياتو أطلعت حساب أي فولطة جن سو كنا قر يسمعينا اسكي حسابكم أو كومنت اللي مسيكرتا مالتي يا وقعتي له يا ونقاربتي هم تريوها لهم يا أخلا اللي مثل كمي قعدت وحل ده هذه أخلا اللي مثلنا لا أكرنا قلوتنا مالتي يا سكن قلوت على أكرنا مالتي يا وقعتنا لزي أتمثل كليتنا يا مالتي نايلي اللي قعدت ما بسرو كتير فني وريلا مالتي بسرو أقر ونقري ونيهم تريوه لهم مالتي እና هزي أحيزنا مالتي زي على سانت أنا كيرنا لابي مثلكم جوزة لابي لنا عليكس الدا عليكس مالتي لابي لنا عليكس سكحتنا حيزنا مالتيو جوزنا مسايكونو ساعة ترشا مالتي بدي ساعة ترشا صارت لي يا كش على أتلا مسايكونو يو أتينا له حارات مريم كش عنا ولا مالتيو كاي كيت فليو وهي بونت همز كير كسريح خاسي بين خات اللي تل خاسي تعميل قرن بونت بتعمي نادعربكو نادعرب نوركو بحلمي نكون نور لنا نورسي حلم إيرنا
ብቻ ምስ ሰብ ምብላዕ እውንስ ብጣዕሚ እዩ ዝናፍቐካና ማንኛው ግን ክቡራት ኣሕዋተይ ዝቐደም በሉ ያው ናይ ስደት ኑሮ ሕልሚ እዩና ብሕልሚ ኢና ንነብር ኣለና ብእውነት ሓደ ግዜሲ ምቕናይ ማለት እዩ ኩሉ ግዜ ይናገር እዩ ነገር ግን ሓደ መዓልቲ ብዙሓትና ኣይከታተሎ እዩ ምክንያቱ ስለዝፃረፍሱ ብዙሕ ይድግፎ ኢና ናታት ክንረክቦ ሕልሚ እኮ እዩ ክብል ሰሚዐየስ ብጣዕሚ እየ እንትን ኢለና ናትና ንሮ ሕልሚ ናጋ ከምዚ ይኾን እዩ ንፃሕ ከምዚ ይኾን እዩ ናጋ ከምዚ ይኾን እዩ ፃሕ ከምዚ ይኾን እዩ ኑሮናና ቻስቲ እሜታችን ኪዳነ ምህረት ስደትና ትሕፅረልና ከምዚ ከማይ ስደት ልነዋሐክን ኣሕዋተይ እሜታችን ስደታ ተሕፅረልና ብሰላም ፅዕና ዓድና ንክተብቅዐና እግዚኣብሔር ቅዱስ ፍቃድ ይኹን እና ለቐደም በሉ ላወልኩ እየ ክቡራት ኣሕዋተይ ግን ለቐደም በሉ ምሳይ ኮንኩም ቆሮስ ናወልኩ እየ ያው ሓራስ ማርያም ኢለ ንባዕለይ ናወላዕኽዎ እየ ማለት እዩ ገና ዓመይቲ መፀት ክበልዕ ብእውነት ንባዕልካ ምግቢ ደሊኻ እውንሲ በይንካ ትኾን ተለካ ስታይ እየ እሞ ክሰርሕ ነይረ ግን ከመይ ገይረ ክበልዕ እየ በይነይ ትብልና ከምዚ ሓደ ግዜ ሃንግዛ ኢልካ እውን ግዜ ተረኺብካ ሰሪሕካ ንባዕልካ ንክትበልዕ በይንካ ስለዝኾንካ ግን ቸል በይነይ ስታይ እየ እሞ ክሰርሐሉ ኢልካ ይድብረካ እና ሰብ ትናፍቀሉ ምግቢ ንክትበልዕ ምሳኻ ኮይኑ ዝበልዕ ሰብ ትናፍቀሉ ንብሮ ኢና ነርና ብቻ ስቲ ኣምላኽ እሜታችን እግዚኣብሔር ስደትና የሕፅረልና ጉዕዘይ ላብልና ኣሌክስ እንዲ ነይሩ ግን እግዚኣብሔር ምንም ልሳኣነ ነገር የለየና ብሰላም ለዓደይ ተመሊሰ ካብ ስደት ሓደ መዓልቲ ምስኣቶም ከም ዝመፀኩም በዓልቲ ምልእ ተስፋ እየ ርግጠኛ ደሞ እየ ማለት እዩ ምስኣቶም ክመፀኩም እየ ብዙሕ ግዜ ናታቶም ቪድዮ ስለዝሰርሕ ክረኽቦም ስለልደሊ ያው ብቐረባ እውን ቤተሰብ ስለለና ርግጠኛ እየ ብሓደ ኮይንና ሓደ መዓልቲ ካብ ስደት ምስ ተመለስኩ ማለት እዩ ብሓደ ክንመፅእ ኢና መፀኩም እየ ምስኣቶም ማለት እዩ ኣሌክስ ኣብ እዋን ሕርሲ ናይ ልሊ ማለት እዩ ላንቃሳቐሳ ንሃለየ ዝተዛረቦ ሓደ ቃል ነይሩ ብጣዕሚ መሲጥኒ ነቢዕ እውን ማለት እዩ ያው ተመስገን እንኳ ብሰላም ተገላገለት ነገር ግን ያው ምሳይ ይሕሸኪ ሳተን ከጨናንቃኺ እየንና ምሳይ ኣነ ከንቀሳቐሰኪ ሳተን ከጨናንቃኺ እየን ምሳይ ምስ ፍቅርኺ ይሕሸኪ ይብላ ነይሩና ፍቅሪ ክንደይናይ ሓያል ምዃኑ እና ፍቅሪ ክንደይናይ ሓያል ምዃኑ ሕሙካ ልሃለየ ከምዘይሕመካ ለይብልካ ልሃለኻ ከም ለለካ ሃፍታም ከም ዝኾንካ ማለት ተፍቅሮ ሰብ ትፎትየ ሰብ ናተ ኢልካ ብልብካ ተኣምነ ሰብ ኣብ ጎንካ ተሃልዩሲ ሓሚምካ ንሃለኻ እውን ዝሓመምካ ይመስለካ ኢና ፍቅሪ ክንደይናይ ሓያል ምዃን ኢኻ ትርዳእ እሳ እውን ያው ላመለሰስሉ ነይራ እያ እስኻ ስለለኻ ኮ ምንም ልኾንኩ ዝሓመምኩ ኣይመስለኒ ዳውለቶ ነይራና ያው ንሳተን ዓበይቲ ስለዝኾና ያው ላተጨናነቓ ስለረአየን ናታተን ጭንቂ እውን ንኸይውስኻ ከይትጨናነቕ ላገበሮ ነበረ ፃዕሪ ብጣዕሚ እዩ ለድንቕና ለኩልኽን ኣሕዋተይ ከዓ ኣብ ሕርስኽን ኣብ ጨንቅኽን ኣብ ፀገምክን ሰዓት ኣለኹልክ ፍቕረይ ልብለክን ኣለኹልክ ሰበይተይ ልብለክን ይፍጠረልክን ክቡራት ኣሕዋተይ ኣቾኺ ኣለኹልካ ኣነ ልብለካ እንድሕር ዘየልካ ሂወት ከቢድ እዩና ብቻ ግን ሂወት ተስተማቕራ ትኽእል ኣቾኺ ኣለኹልከ ጎንኻ ዋላ ምንም ኣይገበረልካ ብቻ ግን ኣለኹልካ ኣነ ልብለካ ሰብ ተሃልዩ ጎንኻ ኢኻ ሂወት ተስተማቕራና ኣብዚ ሰዓት እዚ ነንዶ ኣብ ጎንኻ ኮይኑ ኣጆኺ ልብለካ ያው ኣጥኒሶም የናተይ ልብሉ ያው ልፋታሕ ብቻሲ ግዜኡ ፅቡቅ ኣይትሪእየሉና ብቻ ግን ለኩሉ ለጋጠመካ ነገር ተመስገን ኢልካ ተቐቢልካ ናጋ ካሊእ መዓልቲ ምዃኑ ኣሚንካ ማለት እዩ ልሊ ኣሌክስ ከዓ ብፍቅሪ የንበርኩም ካብ ዘይልበለፀ በዚሕኩም ሰብሲንኩም ብፍቅሪ ትነብሩሉ ክኾነልኩም እግዚኣብሔር ቅዱስ ፍቃድ ይኹን ክቡራት ኣሕዋተይ ያው ካብ ብህፀንነቶም ካብ በልዕነቶም ብሓደ ዓብዮም ሕዚውን ብሓደ ለለዉ ብዙሕ ፅቡቅ ነገር ለለዎም ቆልዑ እዮምና እግዚኣብሔር ኣምላኽ ሙሉእ ይግበረሎም ክሳዕ መጨረሻ ብሓደ ፀኒዖም ብቃል ኪዳን ብሓደ ፀኒዖም ፅቡቅ ግዜ ክኾነሎም እናተመንኹ ተይተረድእኒ ብዙሕ ምርቓ ኣብዚሐ ነገር ግን ያው ምርቓ ንዓብዪ ንእሽተይ ይብል ኩሉ በፃሓ እዩና ኣይትረድእኒ ባርያውን ብዙሕ ምርቓ ሕሊፎና ምርቓ ብቻ ገይረየና ብቻ ግን እግዚኣብሔር ይመስገን ክብራንና ክብራን ተኸታተል ቻናለይ ቤተሰብ እስካዛ ሰዓት ሓቢርኩም ምሳይ ዝፀናሕኩም ማርያምን ብጣዕሚ እየ ለመስግን ብጣዕሚ እየ ዝፈትየኩም بخالي فيديو بخالي مدى وسكان داخل باي باي تشاو